نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یوزل پا سپر باندے تلیو، نو یوزے کے پاک پیغمبر مبارک تے صحابہ ورسری دے، نو یوزے کے خوب کو آرامے کو دا غرمی دا خوب دا قیلولی دا سنت تے، نو دا کیکر یو اونوا، نو دا آغی لاندے دا دوارو جہانو سردار مبارک سملاس او خپل تورا پاک پیغمبر مبارک اغا اغی اونی تا سانگ تا برا اویزان دا کڑ پتیگی کے دا دوارو جہانو سردار مبارک او دشو. اس پا دے کی او عرابی او بانڈی چی راغی، چی اغا بانڈی چی راغی چی وی کتل چی دا خود دا دوارو جہانو سردار مبارک او دری تورم اونی تا اویزان دادا، بس اغا توری راواغشتا او دا تیگی نا اغا تور دا رسول اللہ مبارک اغا توری راواغشتا او دا تیگی نیو خکم او اوچت اقلزان پا علیہ السلام باندی گزار تا جوڑ کن. خوچی سنگ دا دوارو جہان و سردار مبارک باندی گزار کو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم راویخ شو، چی کل راویخ شو دتے و قتل تور دا دا پلاس کی دا اوچت اکڑی دا زانی گزار تا جوڑ کلی دے، نو دا عرابی دا دوارو جہان و سردار مبارک تا سوئی مَن یمنعک من نیمان بدے سوک بچ کئی. دا دوارو جہانو سردار مبارک ورتوی اللہ ایس پر ویون لرلا اللہ لپزیوی، خوچی دا دوارو جہانو سردار مبارک دا خلین لپز دا اللہ خط نوراش دا پاک خلین خط لیدی اثر تیگورا پا اغی باندی چی باندی را پڑا پیر آغی طول وجود پڑت شو او اغا تور دا اغا دا لاس پریواتا دا دوارو جهان و سردار مبارک اغا تور رو چه تکلا دا سی ور تو چه تکلا وی میم نو عکمینی اس پا تاما نسوک بچ کئی دا باندی را دا دی ور توی کون خیر آخزن خو اغیشتون که شگواری گزارو نکی دا رسول اللہ مبارک خوش آمن دیو کلی دا دوارو جهان و سردار مبارک و تیزه معافی ما پیکو. نو گور اللہ پس دا اللہ کی سر شتو که نشتا چی دا دوارو جہانو دا سردار مبارک دا خلی مبارک نخیجی، نو اللہ پس دا اللہ تا گور سم را سر کئی دا اغی کاپر چی اغی وقتی کاپرو دا اغی دا لاس ناغ تور پروزی او پا اغی باندی را پرپیر ازی، نو اللہ پس دا اللہ کرونو دیر زیاد اثر دا اسم ذات که خوچی دا پاک خلی نو خیجی. دا دوارو جہانو سردار مبارک وی وی دا اللہ پا نمونو کیو نم دا اسم عظم دا اسم عظم چی دا دی پا برکت باندے رب العالمین دعا قبلی. نو زمان امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وی اغا اسم عظم اغا دا اسم ذات دا اللہ دا نم دے، اللہ دا اسم ذات دے، نور دا اللہ چی کم نمونہ دی اغا صفتی نمونہ دی او دا یو نم دا اللہ دا اسم ذات تینو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وی اغا اسم اعظم وی اغا دا اسم ذات تی دا لپس دا اللہ دی. حضرت سلیمان علیہ السلام چی دا بلقیس تحرا غختوک دا واقعہ دا، نو اغی وقت دا اغا وزیرو اسیب ابن برخیا اغا تا اسم عظم یادو دا اغا اسم عظم پا برکت باندے والا اغا تا سلیمان علیہ السلام لراولو. نو زمان امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وی اغا نوم دا اللہ پاک چکم اسم عظم دے، نو دا اسم ذات لپس دا اللہ، نو دا دی پا برکت باندینو رب العالمین دعا گانی قبلی دیکھ اللہ پا دیر زیاد اثرونو پیدا کردی. خو ما در توی خلص غواری خلو پاک غواری پاک چی پاک کل خشتا خلوی.